बाबा जी कसीदे में नवे रंग दे पढ़ना पुराने लेकिन मसाइब बजुर्गां दे रंग च जिहड़ी ज़ाकरी कबरां च टुर गई अज मखसूसी है अज पाक बीबी खुश नसीब हो हैं जिंदा जनाजा कलियां सज्जाद छाया है अज पूरा जौहराबाद इकट्ठा होया बैठा है बिस्मिल्लाह जिंदगी का पता नहीं जिंदगी का नहीं पता ये मजलसा मखसूसिया इन्हें च मासूमीन की आमद होंगी है चूंकि असी आप निजस हैं सानू पता नहीं लगता लेकिन यकीनन जनाजा चावन वास्ते मालिक आंदे सुनते ने सज्जाद इंतजार की कोई आवे तो जनाजा चावा जब तक वारिस ना आवे जनाजे नहीं उठते यकीनन आंदे वारिस वारिस आंदे कोई परदे च कोई तुहाडे च जदा मालिक पुरसा झले ना मिले ना बत असानू पुरसा देना चाहिए है बड़े मुतमैन होके इतों इतों चीखा मार ते भावें कूका मार इतों जिहड़े आंदे ना पुरसा झले उन्हां नू पता लगता है ये किवें प्यार होता है बजुर्गां दा बाबा जी एक वैन पुरानी जाकरी जौहराबाद है हैं पुराने जाकरा की नगरी सुनावा चा कायमी जमाना जाकरी कबरा ही टुर गई कायमे जमाना सरकार आवे मुगता दिल मारे जंदरे लावे हौसले लाल मुतमैन होके मिट्टियां ते बाए के बंदी रोंदी है साडे बाबे रोंदे टुर गए साडियां मावां रोंदियां टुर गईयां इक्का दुआ मौला आवन अज जौहराबाद सैन दी मखसूसी ते मरकज च पूरी कौम कट्ठी हो के रो के दुआ पई मंगदी अस्करी दा लाल तोड़ो तावन मौला जल्दी आ क्यों एक हसरत है हसरत केड़ी है कोई मुरब्बे मंगे नहीं कोई कारा कोठी कोई बंगले जायदाद नहीं मौला तेरे पाक बाबे दी कसम तेरी पाक मां दी कसम मौला साड़ी हसरत दुनिया नहीं हिक्का हसरत
مولا کیڑی حسرت ہے یا حسرت ہے وسن جو شالا سبحان اللہ مولا ایک آسرا تے ایک کو خواہش بس جھو آؤ جی آؤ بسم اللہ آؤ بسم اللہ آؤ نہیں مسائب خراب ہوں دے بسم اللہ مکانی پرشے تے آوے تو کوئی استقبال کری جائے آج حسین دی بھین دی پھوڑی ہے منت کرے نہ ایک وار جھولی چاؤ میرے بچے جڑا جی جھولی نہ چاہیے سی میں بی بی نو گلا دے سا اس ودیائی کیتی ہے جھولی چاؤ جڑے کھلوتے ہو میری پردے دار دھیاں میری مرشد زادیاں جھولی چاؤ کرو سوال پرانا ذاکر جھولی کیوں چوائیے ایک دعا مگڑی ہے میرا رحیم کریم اللہ سخی علی دی جید کھلیا والا میرا اللہ ان رومن والے انو اتنا رزق دے ایک وار شام ضرور مان کے اپنی اکی نال او گلیا لے گاویں جتے رول رول کے پیکی نسل بچے دی رولا ہے زندگی کا پتا نہیں مسائب بانی بھی نہیں جاتے رہتے ہیں یہ جوان بیٹھے رہتے ہیں بچے پہ رہتے ہیں میں آخیا شام وڈی اوکھی استاد پٹی فرمائد نہ ہوے آ شام نہ رلے نہ علی مجمع کوئی اہل سنت میرا بھیڑا سنی ساتھ وڈے آزاد آ رہے مت کچھ بیٹھا ہو دے او میرا سنی بھیڑا میں کلمی نبی دی قسم تری سپاریاں دی قسم اے او شامی جیڑی سانو قبر چ نہیں بھول جوڑا بات پیا بولدا رویہ لوگو شام قبر چ نہیں بھولنی کیوں نہیں بھولنی میرا سنی بھیڑا مینو کلمے دی قسم ای اس واسطے نہیں بھولنی یا شام آئی شام دیا گلیاں تے بازار آئن شام دے بے غیرت مسلمان ہس ہس کے آ دے آئن صدقہ صدقہ جکو لوگ حسین ساگے کو مین پڑھنا ہے مجلس لمبی ہو گئی
میرے بعد مجززین موجود ہیں پرانا لاکرہ دعا پیا مگر دعا منگی کرو بلکہ استاد بھٹی صاحب فرمے دے آئین دعا منگی کرو پیو مرون انشاءاللہ بھی جیندی ہو ایک بند اسے سہل دا پرانے آج تو 40 سال پہلے میں لکھیا مسلے تھے بند پیو مرون انشاءاللہ بھی جیندی ہو لوگا کہنا بھٹی صاحب عجیب گلہ کرے نہیں بھٹی رو پوے آکھیا مومنا پتر جہدہ دیوارے سندن دی میہ دیوارے پیو مرونی دی پاوا نہیں جڑے دیا دیے بابا تیرے بعد میرے پیکے دعوے مک گئے بابا تیرے بعد بیراوے دی مرمی کوئی جانے یا لے بابا تیرے بعد میرے پیکے دعوے مک گئے ایک دعا میں مگدا پرانا ذاکرہ امین کیا ہے جے دھی مرون انشاءاللہ پیکے وسدے ہوئے میرے احمد پھر سیال دی گلے ایک ویر پڑھنا ہے ایک غریب پیوہا جے اندھی کاتھی کائنا اللہ دھی دیتی نصیب آلی او دل ایک بخت وڈے گھر لکھے وڈے گھر آج پر نہیں رئیسان دے گھر پر نہیں گئی اللہ وسایا اللہ اولاد چاہ دیتی اور مالک بن گئی غریبہ دی دیا غریب نواز غریبہ دے ٹور کے بن گیا آکیا میں میرے پیو ہی غریب ہے اور تا مردہ چوسے پیچ عزت اس دیئے بھی بڑھ گئی ہر کوئی دعائیں کرے غریبہ دی دی یا غریب پرورے وستید موت آ گئی مر گئی علاقے چھل چل مچ گئی ایک بھرا غریب کمزور جدی جتی کوئی نہ جدہ اطلاع ملی ہے سنہ جو بھین مر گئی ہے ٹیلی فون تیادہ بھنیان میرے پتر مانو غسل دیوی آئے سارے انتظام کرے آئے کفن نہ دیوی آئے میں غریب ہاں پر بھین دا کفن لئی آدھا بان میں غریبہ میں بھینو کفن آپا دیسا کہے مالک تے کوئی کہے جہاتے کہے مالک تے کوئی مستور میں جی بابا میں نو کرا ہم کو دار دو